شراب، مردار، ہیک، خنزیر و بت سودائی۔ عن جابر رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم عام الفتح وهو بمكة يقول، جابر عبداللہ رضی اللہ عنہ گوشیت، مکہ ءِ روچا من دریں نبی صلی اللہ علیہ وسلم اشکتگ، واجہ گوشتگ، إن الله ورسوله حرم بيع الخمر والميتة والخنزير والأصنام۔ اللہ پاک و آئی رسول ءَ شراب، مردار، ہیک، خنزیر، بتانی بیپاری و سودا حرام کتگ۔ فقيل يا رسول الله أرأيت شحوم الميتة فإنه يطلى بها السفن ويدهن بها الجلود ويستصبح بها الناس۔ واجہیں رسول صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت کہ مردار پیگ ءِ حکم چی ایں کہ پیگ یکداراں لگاشگ بنت و پوستاں رجگ و مالگ بنت، چراگانش کننت۔ قال لا، هو حرام۔ واجہ گوشت، انا، اے حرام انت۔ ثم قال رسول الله صلى الله عليه وسلم عند ذلك، ہمے درگتا واجہ گوشت، قاتل الله اليهود إن الله حرم عليهم الشحوم فأجملوه ثم باعوه فأكلوا ثمنه۔ اللہ یہودیاں رحمتاں دیر بکنت و برباد بکنت۔ اللہ پاکا پہ آیاں پیگ حرام کتگ ات، آیاں پیگ آپ کتنت، پدا بہا کتنت و نہادش وارتنت۔ خرجه البخاري ومسلم۔